أعزائي التلاميذ السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إذن في هذا الفيديو dans le cadre de soutien pour les élèves de 3e année collège, dans le cadre de le chapitre de ordre et opération. Donc soit x un nombre réel tel que moins 6x plus 5 sur 3 est compris entre moins 3 et 2. Déterminer un encadrement de x. Il m'a dit de encadrer x dans ce cas. Donc, في هذه الحالة إذن غنطبق بزاف ديال القواعد. إذن عندنا قواعد كثيرة هنا. دونك أول شيء الوليدات إلا كانت عندي سي A par exemple est compris entre B et C, deux nombres. Si tu multiplies A, un nombre positif, par 2, par exemple par 2, alors que 2 fois A est toujours compris entre 2 fois C et 2 fois B. Voilà. هاد لا رègle تاهي غنستعملوها بزاف. Donc si je fais multiplier maintenant l'axe, je multiplie par un nombre négatif. Et donc, par exemple, j'ai multiplié par moins 3. Donc moins 3a. Je multiplie ici par un nombre négatif. Dans ce cas, l'olidate, je vais dire que moins 3c. Non, je vais dire moins 3b. Donc, moins 3. Donc, غتولي هذه هي الصغيرة موان 3b هي الصغيرة. باردون موان 3b هي الكبيرة موان 3c هي الصغيرة. دونك جو ملتيبلي باغ ان نومبر نيجاتيف. نعطيكم مثال باش تفهموا أكثر. ملي تكون عندك 5 صغر من 7، ضرب لي هادي ضربها في ناقص 3، هادي ضربها في ناقص 3. إذا لا ضربناها في ناقص 3 شنو غيوقع؟ موان 3. Donc, غتولي عندي هنا moins 21. Moins 21, ça c'est moins 15. شكون اللي كبر؟ moins 15 ولا moins 21. Moins 21 le plus loin que 0 ici. Voilà, par exemple moins 21. Pardon, moins 21. Ça c'est moins 15. Donc dans ce cas, moins 15 c'est le plus proche de 0. Donc, هاد العدد هو الكبر من هذا. Dans ce cas, كنقلبوا ملي تكون عندك 5 inférieur à 7, alors que moins 3 fois 7 doit être inférieur à moins 3 fois 7. Donc, on enlève les bords. Dans ce cas, c'est ce que j'ai fait. إذا الوليدات من طبيعة الحال غنبقى حتى نوصل ل x محصورة بين ماذا وماذا. هادشي اللي غنتكلم على x il est encadré entre quoi et quoi. Donc voilà. Donc j'ai premièrement لاحظوا معايا هنايا كاينه 3 ici غنبدا multiplication. Donc la multiplication. Donc je multiplie le tout par 3. Donc un nombre positif بحال هذيك السي اللي تكلمنا عليها. Donc je multiplie ici par moins 3. Pardon, ici, je multiplie ici par 3. Je multiplie ici par 3 fois moins 6x plus 5 sur 3. Et je multiplie ici par 3 aussi. Donc l'inégalité, je multiplie par 3. Et là, je multiplie par 3. Donc 3 fois 1 sur 3, va te multiplier 3. دير باش تمشي ليا هاد 3 كنملتيبلي. دونك سي جو ملتيبلي باغ 3. اذا غتمشي ليا 3 مع 3 غتبقى عندي موان 6x بلس 5 اي كومبري هاي كومبري انتر 6 اي موان 9. اذا اول شيء هي هذه الوليدات اللي نستعمل. اوكي هي هاد. إذا أنا بشوية كنإليمين كنعزل إكس تبقى بوحدها إكس. هذا هو الهدف منه. إذا أول شيء ثاني شيء اللي نستعمل
هو خاصني نإليميني هاد 5. باش نإليميني هاد 5 كاينه زائد 5. إذا هنايا باش نإليمينيها هو ندير نطرح واحد ناقص 5. إذا غنولي شنو غندير هنايا؟ إذا إكس زائد 5 غنزيد ناقص 5، أولا نكتب مباشرة هادي بحال زائد ناقص 5. إذا كنولي كنضيف ناقص 5 هنا، ناقص 5 هنا، ناقص 5 هنا. إذا هادشي اللي غنستعمل حتى أتخلص من هاد 5. إذا كندير المقابل ديالها. إذا 6 زائد ناقص 5، ولا كنكتبها ناقص 5 مباشرة أو كنقصوها، غير باش تفهموا أن كنضيفوا عدد. نضيف عدد هنا عدد سالب، أولا كنجو لوط خونش، يعني كنحيد ناقص 5 من هنا، ناقص 5 من هنا. إذا ناقص 9 وكنزيد هاد ناقص 5 هكذا. إذا نتوما ملي تولفوا عليها تولي عندكم سهل. إذا الوليدات أنا وصلت لهنا. إذا ما عنديش غنفتح السبورة. دونك إذا أشنو غيوقع يولي عندي؟ دونك موان 6 إكس، دونك غتمشي ليا هاد ناقص 5 مع 5 غتولي هي 0. دونك موان 6 إكس كونتخي هاد العدد كنعرفو ناقص 9 ناقص 5. دونك موان 9 موان 5، دونك سي موان 14. فوالا 6 بلس موان 5، دونك سي 6 موان 5، دونك سي 1. ودائما لي بورن هما تيبقى عندي ان موان 14 راه انفيريور ا 1، دونك سي راني انا في دونك في المسار الصحيح. دونك جو سوي دونك دون لو بون شومان. دونك ماتنو شنو بقى عندي؟ بقات عندي موان 6 اكس. الوليدات انا باش نتخلص من هاد 6 ممكن نقسم على موان 6 اكس، او لا نضرب هنا في هذه الحاله. اذا الوليدات انا حصلت دابا على موان 6 اكس اي كومبري انتر موان 14 اي 1. دابا عندكم الوليدات الا كانت عندك ا انفيريور ا بي، جيت قلت لكم الا ضربت هذا في عدد، هذا إلا ضربتو في ان نومبر نيجاتيف شنو غيوقع؟ غتولي عندي باغ اكزومبل موان 3 فوا ا غتولي هي كبر من موان 3 فوا ب. دونك جو ملتيبلي باغ ان نومبر او جو بو écrire ça، نخلي هاد لو سين باغ اكزومبل لو سامبول دونك انفيريور غتولي موان 3 بي انفيريور موان 3. اذا هادشي اللي غيوقع. فوالا كوم سا. إذن هادشي نفس الشيء اللي غيوقع إلا ضربت هذا في واحد العدد سالب، غيولي لهاد 1 هنا ملتيبلي باغ لو نومبر نيجاتيف. إذا أنا باش نتخلص على شنو عندي أنا وشنو بغيت إكس بوحدها، إذا خاصني نتخلص من هاد موان 6. إذا موان 6 راه بغيت نتخلص منها إلا نضربها في المقلوب ديالها. علاش؟ لان العدد في المقلوب ديالو هو 1. باش تولي عندي 1 هنايا خصني نضرب هذا العدد كله في المقلوب ديال هاد موان 6. اذا هادشي اللي غندير. اذا هنا في هاد الحاله بطبيعه الحال غنضرب، يعني غنضرب في عدد سالب في هاد الحاله. اذا غنضرب هي موان 6 اكس غنضربها في 1 سور موان 6. كلشي غنضربو في 1 سور موان 6، ولكن الوليدات ملي كنضربو في عدد سالب راه 1 ما غاديش تبقى هنا، غتولي 1 مضروبه في هذاك العدد السالب هكذا. وهنايا نفس الشيء، دونك غتولي عندي موان 14 ملتيبلي باغ 1 سور موان 6. يعني هاد موان 6 راه ممكن نكتب هنا موان سي لا ميم شوز، غير باش نوضح لكم اشنو درت هنا. دونك موان 6 مع موان 6 غتمشي غتولي ليا فقط اكس. وهنا كنسامبليفي لا تاش ونسامبليفي. Donc l'écriture c'est moins 1 sur 6. Et ici donc moins غتولي عندكم بلس هي 14 على 6. و 14 على 6 انها ديفيزي بار 2 ديفيزي بار 2، دونك غتولي عندك هي 7 على 3. دونك voilà x est compris entre moins 1 sixième et 7 sur 3. دونك الوليدات
دونك على ما اظن الى الفيديو راه انتهى الفيديو. اذا لا تنسونا من الدعاء. دمتم سالمين، والى حصه مقبله ان شاء الله. الوليدات من طبيعه الحال هنا ما نكونش نسيت، هنا انفيرو ايكال توجور انفيرو ايكال، ما تنسيوش الطريقه. اذا هنا كما كنقولوا اننا كنبداو اليمينيو في الاعداد. اذا ملي كيكون عندي 1/3، لا بغيت مثلا اكس، بغيت انايا اكس بوحدها، غادي نضرب في المقلوب ديالها. المقلوب ديال 1/3 راه هو 3. كان عندي ناقص غادي نضرب في موان. ولكن ملي تغير موان، اتونسيون ما تنساش لي بورن. اذا بتطبيق العلاقات، اذا بتطبيق لي تيوغيم اللي عندك في الدرس. اذا الى هنا ينتهي هذا الفيديو. اذا دمتم سالمين والسلام عليكم. لا تنسونا من الدعاء اعزائي التلاميذ ومشاركه الفيديوهات لاصدقائكم. اذا السلام عليكم ورحمه الله.